እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይሁን ቅዱሳን ከም ያለኹም ደሐን ዲኹም እግዚአብሔር ተመስገን ይሁን ብስም ኢየሱስ ክርስቶስ ክንጅምሮይና ፕሮግራምና ሎም ማዓልቲ እንሪኦና እግዚአብሔር ሐሳብ አይናዩ ንሓጢያ ዝደፍአካ ዝብል ክኸውን እዩ ስለዚ ምርጫታት ክህብ አይናዩ ንሓጢያ ዝደፍአካ ክልተ ነገርና ክንዛረብ ኣብዚ ሒዝና ያደልና ዘመን ሰብ ፀጋ ንድሕሪልካ ከም ድልየትና እዮም ንግበር ዝብሉ ንሓጢያት እዩ ዝደፍእ ሓጻጋ ጸጋ እንዳበልካ ባኸንቲ ለትካ ሓጢያት እንዳገበርካ ዘዝገበርካ ጌርካ ዝዋዓልካ ዕልካ ብሓጢያት ጽቡቕ ዝብሎ ኣለዉ ዓይናይና ሓጢያት ዝደፍእ ሕጊ ድዩና ሓጢያት ደፍኣና ጸጋ ለት ካም ቱ ፓናል ዲስካሽን ከምዝብልኹም ሰባት ባይዘብ ወይ ኣነ ኩሉ ሻዕ ክዛረብን ከለኹ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ዝብለኩም ሕዝዎ ነቲ ትምህርቲ እዩ ትሒዝካ ክትዛረበሉ መታን ኦኬ ንሓጢያት ዝደፍኣና ዓይና እዩ ተዳኢልና ቀዳማይ ቆሮንጦስ 15:56 ነቲ ሓጢኣታ ውሽጢ ዘሎስ ኢሉ ጳውሎስ እቲ ሕጊ ኣምላኽ ሲ እንታይ ሂብዎ ሓይሊ ሂብዎ ሓይሊ ሂብዎ ንመኪና ክትንቀሳቀስ ክሰርሕ በንዚን ሓይሊ ከምዝባ ብጣዕሚ ስምዑኒ ናፍታ ኸውን ኣ ነዳዲ ሓይሊ ከምዝባ ኩሉ ኣብ ውሽጢና ተቐብረ ሓጢኣት ደላዓዓለልና መን ኢሉ መን ሕጊ ግበር ኣይትግበርስ መፀ ተለዓዒሉ ኢልካ ኦኬ ሮሜ 7:5 ሃዋርያ ጳውሎስ እንታይ ኢሉ እቲ ሕግስ ኢሉ ሓጢኣት ኣለዓዓለለይ እቲ ሕግስ ሓጢኣት ኣለዓዓለለይ እቲ ግበር እዚ እዚ ከ ኣይትግበር ዝብል ትእዛዝ ንዑኹ ክጥንቀቕ ክብልስ ኣብዘይተርዳእን ነገር ኣትዩ ኢሉ ንኣብነት ከመይ ሕጊ ሓጢኣት ደላዓዓል መሲልኩም ኣብ ኣውስትራልያ ሓደ ዘተገብረ ነገር ነይረኩም ሳንዴ ስኩል እዩ ናይ ቆልዑ ቤት ትምህርቲ እዩ እና እታ መምህር እንዳወሰደቶም ኮላ ሓንቲ ክኸፍትዋ ደይክእሉ ክኸፍትዋ ዘይግባእቶም ቆልዑ ሓደገኛ ነገር ደለዎ እግዚኣብሔር ዝተመስገኑ ሓንቲ ገዛ ነይራ ኣብ ጎኖም ንኣይ ነገረቶም ምንቶም ቆልዑ ይፃወቱ ይኣት ወፁ ይኣት ወፁ ዝፃወቱ ሪኦም ኣውን ኣይፈልጡ እንታ ገዛ ሓደ መዓልታ መምህር ማለት እዩ እንዳኸደት ከላ በዚኣ ኣላ እዛ ገዛ እዚኣ ግን ከይሓበር ኮን ክሳብ ሕጂ ከይትቐርብዋን ከይትኸፍትዋን ኣላቶ ቶም ቆልዑ እንታይ ከም ዝገበሩ ትፈልጡ ዲኹም እንታይ ኣለዋ ኢደኣ ብዝብል ዝኾነ ተለዓዒልዎም ክፍትሽዋ ከም ዘለዎም ከይዶም ተረኣይዋ ቆልዑ ብዙሓት ተጎዲኦም ኣብ ብዙሕ ከዓ ኮይኑ እንታይ የርእየና እዚ ግበር ኣይትግበር መብዛሕቲ ግዜ ኣብ ሓደ ጋዳኣቱ ሓደ ግዜ ሓደ ብጣዕሚ ምስ ካልኦት ኣወዳት እንዳጠርጠራ ከሎ ንበዓልቲ ቤቱ ናብ ሓደ ፓስተር መፅዎ እንታይ እየ ክገብር ኢልዎ ናብ ደቂ ኣንስትዮ ትኸይድ ሳዳ ናብ ደቂ ተባዕትዮ ትኸይድ እንታይ ስለ ትብላ ይ ላ ሓንቲ ኢልዎ ግን ዳሓሪ ክነግሮ በል ኢልዎ ቀፃሊ ምስ መፀት ገዛ ማዕረ ክንደይ ከም ተፍቅራ ማዕረ ክንደይ ከም ትፈትዋ እንደገና ስምዑኒ ከምተኣምና ብጣዕሚ እየ ዳኣምነኪ ንዓይ ጥራይ ክንበርካ ደ ከምዘይተሓስብ እየ ድፈል በላ ሞ እዚ ነገር እዚ ዋላ ካብ ተግባራ ክመልሳ እዩ ፀጋ ይባዕሉ ኢልዎ እዚ ሰብ እዚ ናብ ካደ ክትርኢ ዝገበራ ግን ትሂድ እንታይ ኒር ድሓር ትነግሮ ከሎ ንክስቶ ትርእዮ ኣለኺ ንክስቶ እንታይ ክርኢ ክሉ ንክስቶ እንታይ ኣብ ኮፍ ምስኡ ፊት ንፊት ምስ ተረእኽ ስክንዲ ግዜ ወሲድ ክትዕልሊ እዛ ሰብ እዚኣ ዘይተረዳእ ሓሳብ ኣብ ኣእምሮኣ ኮፍ ስለዝበለ ዋላ ኣይትግበሮ ንዕኡ ክትሪኦ ኮላ ካልእ ሓሳብ እንዳእተወት መፅያ መጨረሻ ዝኾነ ሕማቅ ነገር ነይሩ ሕጊ እንታይ እዩ ትገብረ ግበር ኣይትግበር የላዓዕለልካ እዩ ዘይነበረ ነገር እቲ ሕጊስ ኣላዓዕልለ ኢልካ እሞ እንታይ ዳ እዩ ፀጋ ኣምላኽ ከ እንታይ ይገብር ተዳ ኢልና ቲቶስ 2:11-12 ፀጋ ኣምላኽ ተገሊፁ ንኩሉ ሰብ ምድሓን ኣምፅኡ እዚ ፀጋ እዚ ባዕሉ ኢልካ እዚ ፍቕሪ ኣምላኽ ዝነዓና ምስተነግረና ግፍዕን ዓለማዊ ትምህትን ክሒድና ካብዛ ዓለም እዚኣ ብጥንቃቐ ብምልኹን ክንነብር ይምህረና ኣይገርመኩምን ለካ ስራ ዓደት ሕዘካ ፀጋ እዩ ብጣዕሚ ኣስተውዕሉ ኣብዚኣ ሓደ ነገር ክብለኩም ናይ እግዚኣብሔር ቤተሰብ ብጣዕሚ ሓደ ሰብ ከም ዘፍቅረካ ሓደ ሰብ ከም ዝግደሰልካ ብዛዕባኻ ፅቡቅ ከም ዝሓስብ እስኻ ደይፈለጥካ ገንዘብ ከም ዝእተወልካ ብዛዕባኻ ከም ድጣበቕ እንድሕር ነጊሮምኻ ከመይ ከም ትሕጉሰ ኢኻ ትፅዕር ከመይ ንዑኡ ከም ትነብር ከመይ ሽዑ ሽሙ ከም ተፀብቕ እንተንሰበይቱ እንተ ከዓ ንደቁ እንተ ንድፈልጥዎ ሰባት ከይተረፈ ንዕዋላይ ትርከብቦ ክትንካባኸብ ንዕኡ ዝመሰሉ ነገር ኢኻ ትምገብር እምበር ከተጉዮ ይትብገስኒ ኢኻ ብመጠን ፀጋ ኣምላኽ ተነግረና ብመጠን ፍቕሪ ኣምላኽ ተነግረና ብመጠን ምሕረት ኣምላኽ ተነግረና ንዕኡ ክንነብር ሲ ባዕልና ተለዓዒልና ክነብር ኣለኒ ኢልና ሕጊ ደሪክና ይኮነን ባዕሉ የንብ ከምኡ ክንነብር ይገብረና ኣሎ ስለዚ ሮሜ 2:4 ክዛረብ ከሎ ትቓል ብቓልታ እዩ ትብል ኣታ ግቡስ ፍቕሪ ኣምላኽን ምሕረት ኣምላኽን እዚአ እንታይ ፀጋ ንሰብ ናብ ንስሓ ከምዘምፆ ይትፈልጥ እንዲኻ እዩ ዝብል ስለዚ ናብ ሕጊ ዋት ይኮልና ናብ ሓጢያት ዝደፍኣና መን እዩ ሕጊ ካብ ሓጢያት ክንሕሎ ዝገብረና ከዓ መን እዩ ፀጋ ኣምላኽ ቅዱሳን ፀጋ ኣምላኽ እዩ ካብ ሓጢያት ክትሕለው ዝገብረኩም ተደጋጋሚ ናይ ፀጋ ትምህርትና ሰሚዕኩም ኣስተውዕሉ
ኣስተውዕሉ ኣብ ታሪክ ፀጋን ሕግን ምህሮታት ካብ ዝለዓል ኣብ በዓለ ኣሜሪካ ንፉዓትዮም ካብ ስብከቶም ወፂኦም ኣብ ላይፍ ታሪኮም ናቶም ኣብ ሂወት ናይቶም ሰባት ምስ ከዱ እቶም ብጣዕሚ ተቐደሱ እንዳበሉ ሰብ ደጨንቑ እቶም ብጣዕሚ ተጠንቀቑ እንዳበሉ ሰብ ደጨንቑ መብዛሕቶም ባክግራውንዶም ተፈትሽ ስትሮም ካልእ ኮይኑ ፀኒሑ ናቱ ናይ ኣደባባይ መድረኪ እምበር ኣብ ውሽጢ ነንስቶም ዝቕጥቅጡ ኣብ ውሽጡ ብዛሕ ሆሞሴክሽዋል ብዙሕ ነገር ምክንያቱ እንታ ኣይትግበር ገለገለ ሰብ ስክፍትኡ እቲ ዘረቡ እዩ እዚ ኣይለ ክውድእ ኣብ ሃገረ ኣሜሪካ ኣብ ሓደ ቦታ ምስ ከድኩ ኣዝያ ፅቡቅቲ ጓል ኣዝያ መንእሰይ ትዛረቦ ዘረባ ነቲ ሰብ ተቐደሱ እናበልከ ተጨንቆ ርኢ እያ እና ነቲ ፓስተር ጣይ ሓንቲ ወርዲ ተዛሪበዮ ናናና እዛ ሰብ እዚ ኣደኖ ኣደኖ መወዳእታ ኢ ኣደኖ ተቐደሱ ምባል መፅሓፍ ቅዱስ እወ ክንቅደስ ኣለና ዶ እወ ኣብኡ ፀቂጡ ሰብ ክዛረብ ተጀሚሩ ድሕሪ ባይቶ ምፅናዕ ጥራእዩ ሕጊ ስለ ዝኾነ ነቲ ሰብ ዳብሳምቲ ድት ትፈልጡ ዲኹም እንታይ ከም ዘጋጠመ ድሕሪ 2ልተ ዓመት ምስ ተመለስኩ ኣብቲ እዋን ትኸምኡ ክትብል ከሎ ዓርኪ ነይርዋ እዩ ክልተ እዋን ምስተመለስኩ ግን ቆልዓ እውን ወልዳ ፀኒሓ ናበይ ንምምፃእ ተዛሪበ እቲ ቀፃሊ ኣብ ሕጊ ምምኮ ብግበር ኣይትግበር ምኻሲ ኣስተውዕሉ የብለኩም ዘለኹ ኣስተውዕሉ ማቴዎ ሸዋዕ ምዕራፍ ካብ ሓደ ሳዕ ሰለስተ ጎይታ የሱስ ኣታ ግብዝ ኢሉ ሸጣ ኣብ ዓይኒ ሓዊካ ደሎ በሰር ሓንቲ ንእሽተይ ዕንጨይት እያ እሳ ካብ ተውፅእ ኢሉ ኣብ ዓይንኻ እንታይ ሉ ጉንዲ ትዛዓበየስ ኣጉና ድዩ ኣብኡሎ ስለዚ ኣጉናት ከም ዘሎ ንሓደ ሰብ ጉድ ከም ዘሎ እንታይ ትፈልጡ ናብ ካልእ ሰብ ነፃፅር ግበር ኣይትግበር ዝመፅእ ናይ ካልእ ሰብ ጉድ ከውፅኢ ድፍትን ኣብኡሎ ሎሚ ሸት ከም ዝለኩም ኣሎ ካብ ክልቲአን ረእይዎን ፀጋ ኣምላኽ ካብ ሓጢአት ከም ዝመልሰናን ብፅድቂ ከም ዘንብረናን እሰ ጳውሎስ ተደጋጋሚ ፀጋ ኣምላኽ ምሰበኸ ንሓጢአት ተተባብዕ ኣለካ እሞ ከም ድሌትካ ኢካ ትብል ዘለካ ንስእልዎ ሮሜን 6 1-3 እንታይ ኢልዎም እሞ ፀጋ ስለሰበኽናስ ንሓጢአት ዶ ነተባብዕ ኣለና ኢሉ ኣይፋል ሓጢኣት ድገብር ስባባሪ ሓጢኣት ይኹን ሮሜ 6:14-15 እንታይ ኢልዎም ትሕቲ ፀጋ እምበር ትሕቲ ሕጊ ኮንኩም እንታይ ማለት እዩ ደማሓድረኩም ደንቀሳቅሰኩም የማን ፀጋም ዘብለኩም ተወድእ ናይ መስቀል ስራሕ ፍቅርን ምሕረትን ፀጋ ኣምላኽ እምበር ብግበር ኣይትግበር ሕገ ሙሴ ይኮነን እንታይ ኢሎም ሽዑ ትሕቲ ፀጋ እምበር ኢሎም ሽዑ ትሕቲ ሕጊ ስለዘይኮንኩም ሓጢኣት ኣይገዛኣኩም ኣይመልከኩም እዩ ቀይርዋ ሕጂ ትሕቲ ሕጊ እተኾንኩም እታ ሓጢኣት ክመልከኩም እዩ ሓይሊ ክረክብ ኢለኩም ከ ክገዝኣኩም እዩ ሓይሊ ክቦ ኢና ሓጢኣት ትሕቲ ፀጋ እትኾንኩም ንፅድቂ ሓይሊ ክትረኽቡ ኢኹም ኢሉ በየሱስም ደድሕር የብሉ ኣብ ትሕቲ ፀጋን ፀጋ ምህሮን እየ ዝኽተል ኣነ ብፀጋ ኣምላኽ እየ ዝነብር ሰምዖ ስብከት ድዛረቦ ዘረባ ፍቕሪ ኣምላኽ እዩ ምሕረት ኣምላኽ እዩ ከይተረዳኣኒ ፍረ መንፈስ ካብ ሂወተ ይፈሪ እዩ ብሽም የሱስ ክርስቶስ ተባርኹ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኩሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ምክንያቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀ እንታይ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደይ ተወሊድካ በዚ ሕዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክውህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ
أب سلطان سلزلنا أب نائب تمرت خونا أب سرح خونا أب سرح علم خونا خل أب هاي ما نتوصل سلطان خونا خل أب سلطان مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ أيتونا إذا تقولكم خم جبرها وارد عصر براك أحد سك أربعة أو كارنيروس بعسلطان نريز بلوك جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خاله روماو سباي كأمات وش هم نعمر فرسيد الشيخ قال لكم تروماو سباي نيوستو دي كبولو نفسه مايكا اتو كالا رابع عاي نتوي جنزب سلزل لنا اب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دي اتو اب هابت دي اتو هابتن جنزبن تريت النواتن اتمن نوابراه اور واستواتو اقبر خيلخون اب زحات صار هوت من قصة سمايكا اتو كاني ام لاخ صاركو هوبا كاقنا كالني ماركوس عسرين عراف رأيو خب حموشة جميركم تهاب كام سباي كل دخاتا الشيط كاسا عبن سولو اند حزان خدا يزبلوكم يسوس دحري تزارة بارأيو أب هابتم زو كلو جنزب زلوهم هابتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كلو خمسة خدا سب أي من قست أملاخ كم زي أتو نقرأكم على خلو قدسان حمشي نتبي إنه بلون نحنا معالتي دفردنا خوين نسمع عنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتو الناخ اللي من قست ما يندبل نو مسح كل سوين قلوا هانس حمشي معرف شر شام معرف تايدو الكزارو كله بقلتي ودي زلوا هو هو تعلوا وانقلوا هانس ثلاث سنشدشتن ودي زي بلقن قطع عملاخ قبل علي نبرنبر هو تكتو أري أنا وانقلوا هانس حمش عسر أربعة تنكس عسر حمشين قال يسمع بس لا أخن إذا أمن نزل ألم هو تعلته تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن نزل ألم هو تعلته ده حرت زاربا زاربا قوي تيس كورسوس أتي ودي أملاخ لذي أمن أجن درو تفريد ولو وانجلو خان سلسته كعسرت حمشة سبع عسر شوعته بود زي أمن حجي تفريد ولو حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولو ما عدل على وده هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تاين بلالنا أي من نايك زي أبير بيتسب سمعون زبالكم بملوكم ني أملاخ عين تصدق دا خمي كرنا هنكبل عن خيل أستوى علو تاي لكم عن توي تقدامي سريح كاتم تسا مزوم تسعرك أنا دبهالو خدا صبو مزوم دشارك سنة يز جبر خد صبو كافسب نسب توادا دير تحدي حيش قول سلزيو ما تحقق سايلو نايسب تركي انت هاي الوقت زي أبير أبزم درست جبر تركي الوقت زي أبير يسمعه يريه خا عسبه خالو من قست سما يدا أكل أبتنا يجزي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فت سما زي كرب رهان تقامي تقولك تو كاي كلنيو أو كبديو حنتق لكم بالكم أيوب عسران حمشتنا ناتخ بدت كرد أنامو أو قد كحت قرب كم زي تقل أنا قرب كم زي كقل نسخاتكم كتقربوا خم زي تقولوا سب نبقى أطوري لخ أطخم زي كقل بسنا يتجبروا خونه بناتو من كسر عسك الرئي أيوب عسران حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريمو سلام يقبر نسراوي تو قصرهم زقل من الله برهانو زي برق خماني سب دعاء كميلو كلمة أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايدو سب إذا حسقة ود سب زي إب إبسي إنه ورح قدامي قا أيت برهن كواختون أو كلمة صريات هيكونن أوه ماي جاد أوه ماي جاد أوه ماي جاد كوخب كمان أو كلمة صريات هيكونن تنلك برهانات بمول أزدي مقدر رأي خمان أو كلمة صريات هيكونن يعني انت زي ابير حتى اتمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخلني خمنجست املاك تاتو امون تاي داني املاك صدق تراي دتو كتاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يقول انا منجدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بز نغركم بملو كاتوا دخل سب يلني تمجد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 أتو متصعرو، أنت هيك نجبر نتصعر، من قست سمعك تأتو، أنت هيك تجبر تصعرو، ترك أملاك تقبله، قط أملاك تريه، أبز ما درت صعر ظلهم، أي كأني لو، نابي نوع مجمره، أنا خبرفكم، سلزي جبرها ورا تربعة عشر تغلته، بقوق كن دحين إن خال أبتحت سمعي، نخال أي توه بنمو، نخال تملك على كتة أتمل، مدحان بحدا خال كتة يلبون، سلزي إجزي أبي ربو، ناتو تصدق إن من هو. نوده هو تايلو هبل لي تقبلك كذبله ناتي صدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لك هذه اذا ناي ابو صدق خنمني ونوده هو نا مدري نستقبلك كذبله هبل ليلو
لما أنا يسوس قبله خلية سرح يفتصم قبرني نتلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبو تركي نبلي بخخت متيع سماينات كخون أبينا يبو تحليهم إذا زوزارة ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحف حكي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عبد زي أخذ ذكره هو ذرخبكم لا معطوا هنا أخذ ذكر الدليل كم زوله؟ قويتا يسوس يمسكنا كله ألك أسمع جزيز تذهب كاني أنا حتي أتنيه جناخه نسخاص لي كتبل كم سماي كم زمت عكا كم تسألك كم زموت كان تسيك كون أبيمان أملاخ كم زلخا وملو لبي يأمن بعافيك يمسكر الله قويتا يسوس هو تك كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لغزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تريقنا خمسة سبعان ربعتن كساء سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قلتري حادي نكريستيانات موغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايق الزارو اسملسي اللوو اقزي أبير نخلو مكرا موت سأسل زلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلوف تاريخ كازوارد كاين نايقا نو سواتو تكتن أب قمتيوتي نقدميت كي تخييد ما أسرت دقبر فلاتايو كاب سيطان زدالو واتمت ناي فرحات جن هزب أملاخ نتعز واتقول لما قدي اللو ما تحق الزارب كلهم قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقايت رأي دمتسئل ناساقية زنبركاي كتاب فقر فتسمت قنا نفرحات أو تيات بارورو مالت فتسمت الملئت اني أملاخ فقر تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاخ نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وي كلني امصح قدوس كلاي قرنطوس ثلاثه شدشته موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تلولو مصحك زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن انا تسى داي سبات افتخاري خوني حد حد جيزون سبات ممهران لكيمو ويد ما نغزار سخ امرخا تومنت دا غبره ز ساقيكا وينو يخون نكايو مصحك زارب كله رومشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس ا رومشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن منفس قدس مسيح خمزيلوه نتوم هيوتهم على كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كبل حنسة بأبوه سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أم مسكال كعابنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع له كوني نوعي كريستوس أبقن ما أملاح سلز رأيلك كريئلك خلناتك مستياب ويجزابير أملاخ نعاخ هذا يكون قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لذرعي أي تخنن نخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن مويتوين ناتكا يوات مخنيات حاتياتني أدام نا كريستوس يوص لذوننكا أي تخنن نخا قال يسمع باتز لآخر نزا أمن نا يزل ألم يوات اللاتو كان موتنا بيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس يبالكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند مت أخص كاد مت أنفس كنز والله أي كنني كريستوس ترى إلا يي والله هذا نجا تردد مت عاك زارب كله تبيت سياسة أربعة سنة سنة إسحان حموشن أنا إيه سل رأسيله قبل كاز خول ده رح يجي أي ذكروني أملاه
أنت سقريت هذا حدث كايو أي ذكرون يتيلو يرسع يتيلو رسع وطرا يدي كونس كم زرسع رسع ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أي تكونني كاب زلهم متسؤو سلام نعاقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا لتك أمالو فلاتا أزيد أسحق أبز حلف العسرة عمت العسرة حمش عمت أقلوتي بكتب العتقيت وزحزم أبقل أول منافت مجمع حدش يدخلنا لجزي ستك أمول نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حما حسيبك نمنتاي تنقل حسيبك نمنتاي كفاء حسيبك نمنتاي حاتيات حسيبك بزبل نخرستيانات حمش يشمي بهم نقال يوم أجان أنت لك مالتي بلوم نقال يوم جنا خب حقيقة كاي ترى خان مالتي بلوم نقال قال يوم زي عبا خان كاي خاي بلوم نقال قال يوم نايزر من فصل لك أمبر نقال قال يوم كاب فتصم سيد أن أتيك أمبر السخاب فتصم نعملك تكون أي تخلق أنا من تايست حسبي له يساق يوم كل أجركم زفترة أربعة خب حد سق أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صو دلي خاتوم تكونن أبز أودق تعلم سلزلها نجد دني حساب كمت أكا كهم بس وعلو ما يكيتن كفن نوت إيه كبل زخل سب كم زيل لك نجد دنا أبز أودق تعلم حساب بعلى خاتوم صو زكونة حساب زور وركاب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراكا سلزق زي أبير حلف أبو صدق كابزي تحوص كم أكا كريستوس نصرك يفلتو نحاتيات كآ يفلتو دو مراتو تصرك همزوهنة انتاي مريض كات الزارة من تقبر مبر انت حساب متك حاتيات اي كونن اي عدك كيون زفترة أربعة تقب حادس كأربعة اي الحساب متك وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أي لوا أول كي تقبران كي الزاربان تايدا كت قزعة يقبعك كاي كم يجرى قلنا سوات حساب كابي وتم كأنيز تقومون سلس تودق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيد نيو حقيس لزخونة كم على سكاي كلاي قلنا ساينس عالم ودي سب كاب عرف كل سو كله 7% حماق إذا حسب زلوا لغبيهم كلاي كاب زقر وكم نجر أوه إذا حماق حساب بمسا نسح الله من بعد أمن السحاق نبريها حتى أتى إلا نيو ثالثاي تابلوم التحمق حساب حاسبني نو واي كنت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتلكاني ايدي كم برالكا نسامعي كنت كيد تاري كوني اللن ازاو دغت عالم يخا دلها كما يركا سعر تلكا قن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل اب دقلات حساب حساب ما تقال لا تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيوه نالبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فسس إسرار بعد سعد زور دم سلزلو نهوارو ها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن زيادة كل خاء أمم بحساب أمم بعردن دل في اللي كان لا ليو جبا متحاف كزارب كله غالا كورنتوس عسرة معرف أدر بعتن حمشن مسفلتت أملاخ زتقرر لعل زبال حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرد عردي نفرسل لو إنا أي بلا لو حد عرد لو حد حساب لو عردي كسرح كله بحد أمني كونن بحد كلي تسلس تربعة أمني تدراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مقربي كداماي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناقو ما سأكيم سمت أخا عرد خي تسرحو غلو أفرس سوئخا كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوش كايو إذا أرد زخاب هيوت كا تفرس يخد كريستيانات رابع عينة فلات أطلع يسدو زي تبارخ قال له مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سوات بغلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخة زئاتو تودي إلهم كنسو سلزي سلخو سلزي شامكو سلزي قلقلكو برخاتي قبعني زبلو أي أتوونيوم لقاس عصر تحوم الشغاب حدث أصلا سانكتر رأيو أبقزاني رندي نوي حمد أقل قلق كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قلق قليوم بمبع لقاس عصر شمونته أنا خمز بقوني دلو حاتي أتيني يكون كن كم كالو أتكا يكون كن كلتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كاب صدق إيه دبها البرخت وات إنا نفوتا قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أو قويتا نوح بمثل لهم بمثل آمهم تراي برخت كتب بيز دوني سبات كاب برخت ترفو خينام تا
تم كالوت كا سلازيت امكو سلازيت اللهو نوي حب غيتا سلازي غبركو سلازي غلغلكو ناغلغلو شم سلازي بالله كم زغبا هو سلازي اللهو اي بارخ نزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتز ود كايو دقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخد مص كريستوس بزبال اكار كريستوس تشكيمونا بيوت كاد مص اقوم ساعتها خطرخ بمبر بسناي كان بود كتكان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد مص برخد يل جن اين صوم اين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلن كا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز مصغله فليحو بحجز ما هذا فطر يلن تديكون كريستوس نخوتي تسقلني بلالنا مستر بركات كريستوس يسوس عبد خما ود قدلهم املكتنا دو او املكتكم عمشاي سبات شيطان كا 10 كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسمع عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مجدي كريستوس يبحال زلوه اب كريستوس كروخو دلخ ا كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودا كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابو امره حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ارجع كنو سخا زغبا حقي نايت مال بزي حدا ذكرك تريت مرعوان يركن عا تريت مرعويون يركن عو ابز عد تريت مت نيركا ابتعد تريت نبر نيركا اب سرح تريت اتو نيركا از بيزنس تريت جمرو نيركا ابز بيت خسيان تريت خيد نيركا اب سفره تريت عي نيركا مسكستو تريت غرابت ويدما تريت محزون نيركا مسكستو زغبر كا جيغات تعسا غاب انت يتحب اتي زبل ازن نامصا كساق كاي تفقدلو اب قدما يزلو يعبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساق يتخفو لتكملو مغدي حلم مفرح زلوت بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلاطيميتوس 1:4-9 املاح منفس تبعت الفقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غباي هون خط سب مستفلا خرعد زوت تخوينو كاب املاحنا املاحن باملاحنا كورنا قال اي كاب حلمي شيطان الحلم تاع مي تكملو سبات كموتو ابو عد حو حفتي ازمات كموت يركم كدهو يخلهم كطمي كاب صراح كتبارروا كتشنقوا كتباسوا كغدو يخل سبات كريهم كلهم مولو ما عنتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاح اذا حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترعدو في ابيهر زعواكم زحاسوا ابزي يدلو ابلي يلن املاح كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقص قداماي بلو مع تحسوا زغب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو مع تحسوا زوعلك كلاي ابيو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسددو سالساي سغاغ ازدليو ايو واتي كو يهودا حدا شمونتن جعتن يحلمنا نول الرخوسو اما قرشا غامات يوس حدا معرف اب كله اب زفطره 30 شعاتن جمرك املاح كحلمي يلقى ذا كل حلمي امين نون مالت ايكونن كاب املاحنا املاحهم باملاحهم زي كونه كتفلطه بطعم يقلل نا حدا نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاح سنه تخوينو تقبلو زياده كلكن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويركا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاح اذا حسب لي سنايبل تني املاح خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زمصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيخم مليسو انصارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك دانيال 3:16 مساتو سيدرق مساق ادنيغول شو اتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبلات تصلخايو كلا اي كلا اي
اغزابير املاك كم فقادو زخونه صلوت يتصلي سمع كم فقادو يتصلي خا يتشغبر ثالثاي زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصلي خا سلاذ فكركاي مصحاح كزارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغي يزبل عنده دونغي كاسي يفكرك الله مالتي حنا تصلي ايواز يكون اغزابير سي كم بعل ساميئل كاب دانك سابير شبع قالاتهم زي ود كبت سبات تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سي درهل صلي ايواز يكون اغزابير سي اسرائيلن جبت عند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املخ نيسا ابراهيم اسان حمشن عمد كدونغي خلو زرهه قملي اجوخاتكم انت دونغيو مدريد غوز سباتن كابا خن كاب صلوتكم دولدو انقوا دونغي سلام هيوات كازلوت ناب كريستوس اتأمنت عميق تمرت مصحف قدوس كيفروك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتلو تخلو اتقدمي بمقادي ايميل ناب كيفرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مسلاعكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال اي بمقادي دعرقز kevronministry.com اتيخوب بممزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميعون فلتأتك الأملاخ زحزت ورحاوت متحيط برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسونا سلام كما يتنحكم كبرات تخطات التمدبنا متحف قدس كزارب كله او قبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاح اند قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اند تزرقحه اند عبي خديب قدسان حيل طنقلتي سغا زناوت معناته قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتم هاجر برخت ازابير يا اصلا امو سخمز نكبر قولوسي 14:16 اذن اباخاتكم تنغري دبدابي نابلودوقيا غصكم كنذنبب غبروا ابلودوقيا زنبرتكا اباخوم كم تنبب غبروا ازبل مقدسان اسكخم زغبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صلحه تمرتن بحج اب صباح لوقو فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح اب تحت زلا ابيتيوب ابوستل حنشملكم اتيكم يس اب تحت دولو زيابير سبسكرايب تبقيح ملك طوقوا باقوغ احمد اكون كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متانك بصاكم تا دول كاطوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تبارخوا